پاڪستان ۾ تيل جي اگهن ۾ لاڳيتو واڌ ٿي رهي آهي، ان ڏس ۾ حڪومت موٽر سائيڪل ۽ ننڍيون گاڏيون رکندڙن کي سستو پيٽرول فراهم ڪرڻ جو منصوبو پيش ڪيو آهي. حڪومتي ادارا اها منصوبابندي ڪري رهيا آهن ته ايندڙ ڏيڍ مهيني ۾ اهڙو نظام ٺاهي سگهجي، جنهن ۾ وڏيون گاڏيون رکندڙن کان پيٽرول تي واڌو پئسا ورتا وڃن ۽ ننڍيون گاڏيون رکڻ وارن کي سبسڊي ڏني وڃي. وزيراعظم جي اعلان موجب گهٽ آمدني وارن کي پيٽرول تي 50 رپين تائين رليف ڏنو ويندو. حڪومت جو اهو فارميٽ نيٺ ڪيئن ڪم ڪندو؟ ان تي پيٽرول واري مملڪتي وزير مصدق ملڪ چيو آهي ته ايندڙ ڇهه هفتن ۾ اهو نظام لاڳو ٿيندو، هن نظام ۾ ٽي بنيادي عمل هوندا، جنهن ۾ پهريون ڪم سستو پيٽرول ڏيڻ لاء رقم گڏ ڪرڻ آهي. هن چيو ته سستو پيٽرول منصوبي ۾ حڪومت ڪا سبسڊي ناهي ڏئي رهي پر امير ماڻهن کان پئسا وٺي غريبن کي ڏنا ويندا. هڪ پروگرام ۾ هن چيو ته پيٽرول استعمال ڪندڙ 50% ماڻهو وڌيڪ پئسا ڏيندا ته 50% ماڻهن لاء پيٽرول سستو ڪيو ويندو. جيڪڏهن پيٽرول في ليٽر 300 رپين جو هوندو ته حڪومت پيٽرول جو اگهه ساڍا 300 رپيا رکندي. ان سان حڪومت کي 50 رپيا واڌو ملي ويندا ۽ ان کي هڪ بئنڪ اڪائونٽ ۾ گڏ ڪيو ويندو ۽ پوء اها رقم انهن پيٽرول پمپس کي ڏني ويندي جتان سستو پيٽرول وٺي سگهجي ٿو. انهيء فارمولي تحت پيٽرول ڏيڻ جو طريقو ڇا هوندو؟ ان حوالي سان حڪومت هڪ طريقو ٺاهيو آهي. مصدق ملڪ موجب حڪومت وٽ موجود ڊيٽا بيس ۾ ٽي شيون آهن، جن ۾ فرد جو نالو، شناختي ڪارڊ نمبر ۽ ان جي نالي تي موجود گاڏي يا موٽر سائيڪل جو رجسٽريشن نمبر آهي. جڏهن ته رجسٽرڊ فرد جو موبائل فون نمبر به شناختي ڪارڊ جي نمبر سان واڳيل آهي. حڪومت هر هڪ شخص کي موبائل فون تي پيغام موڪليندي ته اوهان سستو پيٽرول حاصل ڪرڻ لاء رجسٽرڊ آهيو، ان لاء اوهان کي سستو پيٽرول ملي سگهي ٿو. هر رجسٽرڊ شخص کي ايس ايم ايس تي هڪ پاسورڊ موڪليو ويندو، جڏهن اهو شخص پيٽرول وٺڻ ويندو ته اتي اڳواٽ نظام موجود هوندو ۽ اهو شخص عملي کي پاسورڊ ۽ شناختي ڪارڊ نمبر ٻڌائيندو، جنهن کي اسڪين ڪرڻ بعد سستو پيٽرول ڏنو ويندو. موٽر سائيڪل سوارن کي ماهوار 21 ليٽر پيٽرول ڏيڻ جو فيصلو ڪيو ويو آهي ۽ هڪ وقت ۾ ٽي ليٽر کان وڌيڪ پيٽرول ڏنو ويندو. 800 سي سي ڪار ۾ ماهوار 30 ليٽر پيٽرول ڀرائي سگهجي ٿو.